اے گد ءِ قیمت 40,000 ایں۔ گد تنا یک رندے گورا کتا۔ اے گد ءِ قیمت 33,000 ایں۔ اور اے پورے کمپلیٹ بھی نہ کن گد ءَ۔ اور اے گد ءِ قیمت 74,000 ایں۔ اے گد ءِ قیمت بھی 74,000 ایں۔ ایشی بھی قیمت 74,000 ایں۔ اور اگر کسے گد ءَ گرگ لوٹی، گڑا من جھل ءَ ڈسکرپشن ءَ واٹس ایپ نمبر داتا، شما نمبر ءِ سرا وتی آرڈر بک کت کنے۔ اے گد ءِ قیمت بھی 74,000 ایں۔ اور اے بھی الگ ایں۔ اے ساپ دیمی گدے اور آ ویلے گدے۔ اشانی گوشانا بھی ٹک مان و گوشان دو نیمگا بارڈر۔ دوچا بھی شما چارت کنے ساپاں۔ اور اگر کسے گداں گرگ لوٹی، گڑا من جھل ءَ ڈسکرپشن ءَ واٹس ایپ نمبر داتا، شما نمبر ءِ سرا وتی آرڈر بک کت کنے۔ و اشانی گوشانا بھی باز ٹک مان اور گوشان دو نیمگا بارڈر۔ اور اگر کسے گد ءَ گرگ لوٹی، گڑا یا کہ گد ءِ باری ءَ چیزے زانگ لوٹی کہ گد چچو قد ءَ اور چے چے مشین ءَ گا یا اناں، گڑا جھل ءَ داتگیں واٹس ایپ نمبر ءِ سرا جست بکن۔ اور اے گد ءِ قیمت 122,000 اے، دوچ بانک کریمہ والا دوچے۔ دوچ بھی ہم ساپ اے۔ اور اے گوشان انت۔ اور اے بچتگیں چندن والا گداں، ایشی قیمت 13,000 اے۔ ایشی چونیں ٹک مزنیں پمشکا۔ اللہ حافظ، گوہاراں، چارگ ءِ واسطہ باز باز منتوار۔